شپ ماہکان ءَ، ماہ برہنگ ءُ سرجم ءَ۔ من کہ استالاں چارگ ءَ لگتاں، تاں ہمے سما کت کہ استالاں وتی گلگ ءِ بوکچہ بوتکگ ءُ برہنگیں ماہ ءِ ہلاپ ءَ زہرشانی کنگ ءَ آں۔ من ءَ دیر ات کہ وتی بسترانی سرا وپتگ اتاں ءُ چم برزا کتگ اتنت ءُ برہنگیں ماہ ءِ زوراوری ءُ بے وسیں استالانی گلگاں گوشدارگ ءُ ندارہ کنگ ءَ اتاں۔ ہمے نیام ءَ ہیال شت سویت یونین ءِ سوشلسٹ تحریک ءَ کہ آیاں زار روس ءِ ہلاپ ءَ بندات کتگ ات کہ آئی ءِ سروک عظیمیں انقلابی راہشون لینن، آئی ءِ سنگت کامریڈ ٹراٹسکی ءُ اسٹالن اتاں۔ چوناہا سوشلسٹ آشوب 1895 ءِ وھد ءَ شروع بیت، بلے وھد ءِ لوٹ ءِ مطابق ءَ آ وتی نزوریاں کمتر کنان بنت ءُ دنیا ءِ اے دگہ تحریکانی وڑا روس ءِ سوشلسٹ آشوب ہم برے جھلی ءُ برے برزی ءِ آماچ بیت۔ تاں اکتوبر 1917 ءَ آیانی جنز ءِ رنگ ءُ دروشم بدل بیت ءُ زار ءِ روس ءِ ہما سرمایہ داری نظام ءَ ہلاس کن انت ءُ سوشلزم ءِ درچک ءَ روس ءِ تہا کش انت۔ یک رندے پدا جیڑگ ءِ واہشت ءَ سر کشت کہ ما کجام نظام ءِ بہر ایں؟ سوشلزم یا کہ کیپیٹلزم ءِ؟ بلے مرچی باندا دنیا ءِ لوٹ بدل بیتگاں۔ راجانی توکا نیشنلزم ءِ آثار گیشتر گندگ بوگا ایں۔ بلوچ ہم یک راجے کہ آ یک جہدے کنگا ایں۔ آئی ءِ جہد ءِ ہنڈال گوں نیشنلزم ءَ بندوک انت۔ بلوچ بالشویک تحریک ءِ وڑا نظام ءِ بدل کنگ ءِ گپا نہ جنت، بلکیں وتی وتواجہی ءُ قومیت ءِ گپا کنگ ءَ انت۔ اگاں ما راجدپتر ءِ سرا چمشانکے بدئیں، تاں ہمے سما بیت کہ بلوچ ءِ زندمان یک بہرے گوں مہر ءُ محبت ءَ گندگ بیت، گڑا بلوچ ءِ دومی بھر ترا جنگانی داستان ءِ دروشم ءَ گندگ ءَ کیت۔ بلوچ ءَ مدام جنگ کتگ، دری راجانی زوراوری وتی سرا ہچبر برداشت نہ کتگ۔ البتہ اے گپ حقیقتے کہ بلوچ ءِ پیسریگیں جنگ نیشنلزم ءِ بنیاد ءَ نہ کہ لس مھلوک ءِ واستہ بیتگاں، بلکیں سرداری ءُ معتبری ءِ نظام ءِ رکینگ ءِ واستہ بیتگاں۔ بلے مرچیگیں جنگ نیشنلزم ءِ بنیاد ءَ بوگا ایں۔ بلوچ ءَ دنیا ءِ نقشہ ءِ توکا پدر کنگ ءِ بنیاد ءَ بوگا انت۔ انچوش کہ ماہ در کیت، استال زہرشانی بندات کن انت، چیا کہ ماہ ءِ درآہگ ءَ گوں استالانی زیبائی ہلاس بیت۔ ہمے وڑا بلوچ ءَ ہم اے گپ پہمتا کہ گلام بوگ ءَ چہ راجانی بستار ءُ آیانی وجود پشت نہ کپیت دنیا ءِ نقشہ ءِ توکا۔ جیڑگ لوٹیت، دل ءِ چم پچ کنگ لوٹ انت۔ اگاں ناں، روسو گوشیت، من پر امنیں گلامی ءَ چہ گیشتر خطرہ ءَ چہ پریں آزادی ءَ اہمیت دیاں۔